السلام علیکم گائز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھاک ہو؟ خوش ہو؟ اے جی ساݙا بھانجا مہار انصر علی صاحب، جنہاں کوں پڑھݨ واسطے موت پوندی ہے۔ اے ہݨ یونی نہیں ویندے، بہانہ بݨا تے گھر ویندے پئن۔ آہدن میری طبیعت خراب ہے، میں پریگننٹ ہاں، میکوں الٹیاں آندیاں پئن۔ اللہ خیر کرے سئیں۔ پڑھݨ کیتے موت آندی ہے تے چھوکرے پریگننٹ تھی ویندن۔ پتہ نہیں کیا تھیسی ملک دا۔ موبائل ݙیکھݨ کیتے بس انہاں کول ٹائم ہی ٹائم ہے۔ ایݙے تاں ݙیکھو سئیں، تہاݙی دوائی گھنوں، گھر نہ ونڄو۔ کیا نا لالا، گھر تاں بخار لاہوے ہی نہ۔ اللہ خیر کرے۔ اے حالات ہن انہاں دے، چیزاں ایویں بکھریاں پئن، کوئی ہوش کائنی انہاں کوں۔ بس ہر ٹائم جیڑھا ہے نا، طبیعت ہی خراب ہوندی ہے انہاں دی۔